إن أعجبك الفيديو لا تنسى الإعجاب والاشتراك في القناة. Alors خذوا المانيوال يعني page 52 53 عندكم تما العنوان repérer et classer des informations. Alors كيفاش تجبد des informations وكيفاش يعني تكلاسي هاد les informations. Alors c'est pour عندكم un article donc هنايا l'article ديال كتهضر على لو ريشوفمون كليماتيك عندكم. alors غتقراو لو تكست مزيان دونك عندكم لو تكست ما غتحاول تقراوه مزيان باش نحاولوا نجبدوا منه لي زانفورماسيون. alors من بعد ما تقراو لو تكست مزيان غتاخدوا يعني لي كيسيون اللي عندكم تما. دونك لا بروميير كيسيون عندكم هنا تاخدوا دوكيمون واش اون ايماج ولا اون بوند ديسيني ولا اون لتر كونفونسيوني ولا ان ارتيكل تيري دان سيت ويب. alors هنا عندكم ماشي اون ايماج وماشي اون بوند ديسيني وماشي اون لتر كونفونسيوني دونك غتكون ان ارتيكل تيري دان سيت ويب. alors بالنسبه للموقع الالكتروني اللي خداو منه هاد لارتيكل هي يعني ها هو لو شونجمون كليماتيك يعني .fr تفهمنا. الوغ هنا عندكم لو تيم دو دوكيمون بيان سور ملي كنهضروا هنا شنو هو علاش كيهضر هاد لو دوكيمون هذا غتلقاو الا خديتو العنوان غتلقاو لي شونجمون كليماتيك ولا لو بروبليم دو لونفيرونمون تفهمنا. دونك هنا حددنا يعني لو جونغ دو دوكيمون وحددنا الموضوع ديال الدوكيمون. دابا غادي نجبدو لي زانفورماسيون. الوغ هنايا باش نجبدو لي زانفورماسيون عندكم هاد الطابلو هذا. Alors بالنسبة la proposition الأولى اللي هي c'est la première fois que la Terre connaît un changement climatique. دونك باش نعرفوا هاد المعلومة واش صحيحة ولا خاطئة غادي نمشيو للنص وغادي نقلبوا على هاد لافراز هادية تفهمنا. دونك الا مشينا للتكست غادي نلقاو غادي نشوفوا فين غادي نلقاو هاد لانفورماسيون هادية. دونك هنا غتلقاو ها هي دونك عندكم هنايا ها هي لا بارتي شتوها يعني depuis ses origines a toujours connu des changements cycliques de climat de la période تفهمنا. دونك نجيو لهنايا ونديرو ونكتبو دونك هنايا لانفورماسيون غديرو فوس تفهمنا. دونك لانفورماسيون فوس وغديرو دونك la Terre depuis ses origines a toujours connu des changements cycliques. دونك ماشي اول مره دونك سي elle a déjà connu des changements cycliques de climat. ناخدو يعني l'exposition الثانية les propositions الثانية les scientifiques pour avoir des infos sur le changement climatique depuis 800 000 ans. bien sûr هنايا يعني المعلومة صحيحة. يعني مشيتو للتكست غتلقاوها ها هي donc les carottes extraites à grande profondeur nous renseignent sur le climat depuis datate. donc غديرو vrai وغديرو la justification. التالي غتلقاو لاكتيفيتي اندستريال اكسونتي لو شونجمون كليماتيك يعني النشاط الاقتصادي زاد من الوتيره ديال التغيرات المناخيه. بيان سور الا مشيتو للتكست غتلقاو étant donné le réchauffement climatique coïncide avec le développement industriel. دونك غتقلبوا عليها في التكست وغتلقاو هاد ليكسبرسيون هذه تفهمنا. غتلقاو هاد ليكسبرسيون ها هي فين شفتوها étant donné ها هي تفهمنا. La proposition التالية le GEC donc est une organisation qui s'intéresse aux problèmes des pays pauvres. là donc إلا مشيتو للتكست غتلقاو ها هي donc هنايا groupement d'experts intergouvernemental sur l'évolution du climat غتلقاو et l'organisme international ayant autorité sur le réchauffement climatique. donc غتحطوا هنايا لا غتقولوا فو وتحطوا la justification. الطابلو 3 صفحة 53. alors les changements climatiques. alors عندكم les changements climatiques c'est quoi? alors c'est un phénomène d'augmentation des températures moyennes des océans et de l'atmosphère au niveau planétaire depuis une soixantaine d'années. هنا التعريف ديال les changements climatiques يعني هي ارتفاع يعني درجة الحرارة ديال المحيطات الى اخره وبالتالي ذوبان يعني الجليد الى اخره. يعني هنا طلبوا منكم قال لكم يعني شنو هما نقدر نقولوا هنا شنو هما لي كونسيكونس ديال هاد لي شونجمون كليماتيك. الوغ شنو هما لي كونسيكونس؟ دونك عندكم لا مولتيبليكاسيون دي كاتاستروف ناتوريل. ولا لاحظتوا مؤخرا يعني كانت واحد الحريق في شمال افريقيا في الجزائر وفي المغرب وفي تونس ويعني والفيضانات في اليمن
وإلى آخره. دونك هنايا يعني هادونا هما يعني تجليات ولا النتائج ديال التغيرات المناخية، وهذا الشيء معروف. شكون اللي مسؤول هنا؟ عندكم لي ريسبونسابل بيان سور، دونك هنا كاين النشاط الصناعي، ويعني لي جيست دي سيتويان، يعني أي يعني لاكتيفيتي إيمان ولا النشاط. الوغ عندكم واحد التمرين في الصفحة 54 جو مونترين، تمرين واحد اللي عندكم غوليي باغ اون فلاش. الوغ بالنسبة لا ديفينيسيون ديال لي شونجمون كليماتيك est un phénomène naturel, les causes l'activité humaine et les catastrophes naturelles, les manifestations la fonte des glaciers ولا ذوبان الجليد. الوغ اخر اكزرسيس بقى لكم هنايا اللي عندكم في الصفحه 54. الوغ عندكم لاكتيفيتي اندستريال ا بي سي دي او، وغتكملوا هاد لو تكست هذا، غتعمروه لي زانفورماسيون. دونك هنا عندكم le changement climatique est un phénomène naturel que le globe terrestre connaît depuis des années et se caractérise par l'augmentation de la chaleur normale de la Terre. Il se manifeste par l'élévation du niveau des océans et la fonte des glaciers. Généralement, on accuse la pollution sur toutes ses formes d'être à l'origine de ce phénomène. Cependant, la cause principale du réchauffement climatique reste l'activité industrielle.